12ویں آقا دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو۔ میں ہاں بانی۔ یقین چھپ نہیں سکتا، گمان بولتا ہے۔ یقین چھپ نہیں سکتا، گمان بولتا ہے۔ او آہدا ہے، کسی کا جو بھی ہو نام و نشان بولتا ہے۔ او آہدا ہے، کسی کا جو بھی ہو نام و نشان بولتا ہے۔ او آہدا ہے، علم لگاؤ۔ سارے سمجھدار ٻیٹھے ہو، جو میں شرح کراں تاں سارے ٻیٹھے رہسن۔ او آہدا ہے، علم لگاؤ تو پھر پوچھنا نہیں پڑتا مکین کون ہے، خود ہی مکان بولتا ہے۔ نہ کوئی، بھائی رباعی، نہ کوئی بادشاہ، نہ کوئی وزیر زندہ ہے۔ توجہ، بادشاہ ہن، بھاویں بنی امیہ دے ہن، بھاویں مغلیہ خاندان دے ہن، بادشاہ ہی مر ڳئے، نال وزیر ہی مر ڳئے۔ میݙے پاسے ݙیکھو، بادشاہ ہن، او وی مر ڳئے، نال وزیر ہی مر ڳئے۔ ہک شے ہے جیکوں کوئی نہیں مار سڳدا، او عرض پیا کریندا۔ نہ کوئی بادشاہ، نہ کوئی وزیر زندہ ہے۔ او آہدے، علی کے در کا مگر ہر فقیر زندہ ہے۔ او آہدے، علی کو چھوڑنے کا، علی کو چھوڑنے کا حشر دیکھ لے دنیا، سقیفہ مر گیا لیکن غدیر زندہ ہے۔ اچھا، صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات آہدا پیاں کل نبیاں دی خلقت دا تے اخیر انجام حسین۔ او آہدے جیویں کل ایمان او علی اے لوگو، ایویں کل اسلام حسین۔ سید آہدے جیڑھا خالق میں تے فیض کیتا، تے اوندا اے انعام حسین۔ رسول کھڑا آہدے میکوں لوگ محمد، وہ۔